ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. بۈگۈنكى خەۋەرلەر پروگراممىمىزغا خۇش كەلدىڭلار. پروگراممىمىزنى ياقتۇرۇپ كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. تۆۋەندە دىققىتىڭلار بۈگۈنكى خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلاتىدا بولسۇن. ئۇيغۇر خەلقىگە ناھايىتىمۇ تونۇشلۇق بولغان توۋ سكوتناپ كەنگىز خانىم 2023-يىلى 29-مايدا ئۆز ئۆيىنىڭ كۆلىدە سۇ ئۈزۈۋاتقاندا سالامەتلىكىدە تۇيۇقسىز ئۆزگىرىش بولۇپ قېلىپ ۋاپات بولغان. ئۇ بۇ يىل 83 ياشقا كىرگەن ئىكەن. كەنگىز خانىمنىڭ ئائىلىسىدىكىلەر بۇ خەۋەرنى 5-ئاينىڭ 30-كۈنى دوكتور ئەركىن سىدىققا يەتكۈزگەن. كەنگىز خانىم ئانا تىل مائارىپى، قوش تىللىق مائارىپ، تىل ھوقۇقى، تىل قىرغىنچىلىق، تىلشۇناسلىق، تارىخ ساھەلىرىدە دۇنيادا ناھايىتى نوپۇزى ئۈستۈن ئالىم بولۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قاتارلىق خەلقئارالىق ئورگانلاردا ئالىي مەسلىھەتچىلىك ۋەزىپىلىرىنى ئۆتىگەن. ئۇ ئۆزىنىڭ ئەسەرلىرى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى يىغىنلاردا كۆپ قېتىم ئۇيغۇرلارنىڭ تىل ھوقۇقىنىڭ دەپسەندە قىلىنىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويغان. ئۇيغۇر خەلقى كەنگىز خانىمنى دوكتور ئەركىن سىدىقنىڭ يازمىلىرى ئارقىلىق تونۇغان. يەنى ئەركىن سىدىق 2007-يىلى 18-سېنتەبىر ئۆزىنىڭ قوش تىللىق مائارىپمۇ ياكى يەككە تىللىق مائارىپمۇ دېگەن ماقالىسى بىلەن خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئاتالمىش قوش تىللىق باھانىسى بىلەن يولغا قويغان، ئەمەلىيەتتە بولسا ئۇيغۇر تىلىنى پۈتۈنلەي يوق قىلىشنى مەقسەت قىلغان قەبىھ سىياسىتى ئۈستىدە ئىزدىنىشنى باشلاپ، كەنگىز خانىمنىڭ يەرلىك مىللەت مائارىپى ۋە ئانا تىل ھەققىدىكى كۆپ يىللىق ئىلمىي كىتاب ماقالىلىرى بىلەن تونۇشۇپ، 2009-يىلى 3-مارت كەنگىز خانىمغا خەت يېزىپ، ئۇنىڭ بىلەن شۇ ئارقىلىق تونۇشقان. ھەمدە شۇنىڭدىن باشلاپ كەنگىز خانىم بىلەن ئىزچىل تۈردە يېقىن مۇناسىۋەت ساقلاپ كەلگەن. ئەركىن سىدىق بىلەن تونۇشقاندىن كېيىن، كەنگىز خانىم ئەركىن سىدىققا ئۆزىنىڭ كەلگۈسىدە ئېلان قىلىدىغان ئىلمىي ماقالىلىرى، نەشر قىلدۇرىدىغان كىتابلىرى ۋە سۆزلەيدىغان نۇتۇقلىرىنىڭ ھەممىسىدە ئۇيغۇرلارنى تىلغا ئالىدىغانلىقىغا ۋەدە بەرگەن ھەمدە ئۇ ۋەدىسىنى ئورۇنلاپ كەلگەن. كەنگىز خانىم 2015-يىلى 25-ئۆكتەبىردىن 8-نويابىرغىچە خىتايغا بېرىپ، شاڭخەي ۋە نەنجىڭ شەھەرلىرىدە ئىلمىي دوكلات ۋە لېكسىيە سۆزلەش پائالىيەتلىرى بىلەن شۇغۇللىنىدۇ. ئۇنىڭ قوش تىللىق مائارىپنىڭ قانداق بولىدىغانلىقى ھەققىدىكى لېكسىيەلىرى خىتاينى قاتتىق بىئارام قىلغان. 2020-يىلى 2-ئايدا كەنگىز خانىم تىل كىشىلىك ھوقۇق قوللانمىسى ناملىق نوپۇزلۇق كىتابقا ئۇيغۇر تىلى ھەققىدە بىر باب تەييارلاپ بېرىش ھەققىدە ئەركىن سىدىققا بىر تەكلىپ ئەۋەتىدۇ. ئەركىن سىدىق كەنگىز خانىمنىڭ ماقۇللۇقىنى ئېلىپ، ئۆزىنىڭ دوستلىرى ئابدۇۋەلى ئايۇپ بىلەن شۇڭقار تېكىننى بۇ ماقالىنى بىللە يېزىشقا تەكلىپ قىلىدۇ. نەتىجىدە ئۇيغۇر تىلى، ئۇيغۇرنىڭ تىل تارىخى ۋە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ھەققىدىكى 16 بەتلىك ئىلمىي ماقالە تەييارلىنىپ، ئۇ كىتابقا كىرگۈزۈلىدۇ. خىتاي ھۆكۈمىتى 5-ئاينىڭ 31-كۈنى شەرقىي تۈركىستاندا ئاتالمىش تۇنجى ئۇنىۋېرسال مەدەنىيەت مىراسلىرى كۆرگەزمە زالى مۇزېيىنىڭ ئۇل سېلىش مۇراسىمىنى ئۈرۈمچىدە ئۆتكۈزدى. بۇ قۇرۇلۇش ئۈرۈمچى شەھىرى شىمىگو رايونىدىكى خۇڭگۇاڭشەن كۆرگەزمە كوچىسىنىڭ شەرق تەرىپىدە قۇرۇلىدىكەن. قۇرۇلۇش كۆلىمى تەخمىنەن 13 مىڭ كۋادرات مېتىر. ئاساسلىق قۇرۇلۇشىنى بۇ يىلنىڭ ئاخىرىدا تاماملاش پىلانلانغان بولۇپ، ھازىر شەرقىي تۈركىستاندا ئاتالمىش ئۇنىۋېرسال مەدەنىيەت مىراسلىرى ۋەكىللىك بۇيۇملىرىنىڭ سانى 5425كە يەتكەن. بۇنىڭ ئىچىدە ئۈچى يۇنېسكو تەرىپىدىن ئۇنىۋېرسال مەدەنىيەت مىراسلىرى تىزىملىكىگە تاللانغان. 94ى خىتاي دۆلەت دەرىجىلىك ئۇنىۋېرسال مەدەنىيەت مىراسلىرىنىڭ ۋەكىللىك بۇيۇملىرى تىزىملىكىگە تاللانغان. ۋە 315ى ئاتالمىش ئاپتونوم رايون دەرىجىلىك ئۇنىۋېرسال مەدەنىيەت مىراسلىرىنىڭ ۋەكىللىك بۇيۇملىرى تىزىملىكىگە كىرگۈزۈلگەن. ئاتالمىش شىنجاڭ كۈندىلىك گېزىتىنىڭ 6-ئاينىڭ 2-كۈنىدىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، مۇشۇ يىل 4-ئاينىڭ ئاخىرىغىچە شەرقىي تۈركىستاندىكى تورلاشتۇرۇلغان يېڭى ئېنېرگىيە كۆلىمى 3 760 مىڭ كىلوۋات بولۇپ، بۇ يېڭى ئېنېرگىيە كۆلىمى 8,4%نى ئىگىلىگەن. ھازىر شەرقىي تۈركىستاندا يېڭىدىن قۇرۇلۇۋاتقان يېڭى ئېنېرگىيە كۆلىمى 70 مىليون كىلوۋاتتىن ئېشىپ كەتكەن. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى رايونلىرىدا بۇ ئېنېرگىيە قۇرۇلۇشىنى شىددەت بىلەن كۆپەيتىدىغانلىقىنى ئىلگىرى سۈرمەكتە. خىتاي مەملىكەتلىك پارتىيە ئاخبارات تور بېكىتى شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى يوشۇرۇش ئۈچۈن ئاتالمىش يېڭى تەشۋىقات پىلانى يىغىنىنى ئاچتى. خىتاي مەملىكەتلىك پارتىيە ئاخبارات تور بېكىتى باشلىقلار يىغىنى 2023-يىل 6-ئاينىڭ 1-كۈنى ئاتالمىش شىنجاڭ بۆرتالا موڭغۇل ئاپتونوم ئوبلاستىدا ئۆتكۈزۈلدى. بۇ يىغىندا ھەر دەرىجىلىك خىتاي پارتىيە تاراتقۇلىرىغا مەسئۇل مۇناسىۋەتلىك كىشىلەر بۇ تېمىدا سۆز قىلدى ۋە يېڭىدىن تەشۋىقات پۇرسىتى يارىتىپ، تەشۋىقاتنى تېخىمۇ كۈچەيتىپ، ئاتالمىش يېڭى شىنجاڭ ئوبرازىنى نامايان قىلىش ھەققىدە بىر تۈركۈم يېڭى پىلانلارنى ئوتتۇرىغا قويدى. پروگراممىمىزنى ياقتۇرۇپ كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.